مروچی بلوچستان اکیڈمی ءَ عطا شاد لبزانکی مراگہ برجم دارگ بوگا ایں او مراگہ ءِ اے دومی روچ ءَ مروچی روگا ایں او پروگرام شریں وڑی ءَ جوانیں وڑی ءَ روگا ایں۔ بازیں اسٹوڈنٹاں، ادبی مردم اور لس مہلوک ءَ شریں اور اچش کہ ما ادا اے آرٹ جتگ ءَ، اے آرٹ فارم ءِ توکا ویژول آرٹ گوشگ بنتی۔ ویژول آرٹ، آرٹ ءِ توکا اے پینٹنگ چوش کہ اے آرٹ من بنائینتا۔ ہرچ آرٹسٹ ءِ وتی جتائیں سوچ، وتی جتائیں فکر بیتی و ہما سوچ فکر ءِ مطابق آ وتی خیالاں یک آرٹ ءِ ذریعہ ءَ دنیا ءَ پیش دارگ لوٹی۔ چوش کہ من اے آرٹ جوڑ کرتا، اے آرٹ ءِ توکا من اے گوشگ لوٹگا آں کہ ہرچ انسانے بی، یک قومے بی، یک مردمے بی، گڑا آئی ءِ وتی یک ہستی بی و آئی ءِ وتی یک پہچانے بی۔ اصلا اے پروگرام مئے جم دارگ ءِ مستریں مول و مراد اش انت کہ ما وتی درستیں ورناہاں، کماشاں، زند ءِ ہر تک ءِ مردماناں، جنکاں، بچکاں، جنین آدماں، درستاناں گوں زبان ءَ بندوک و ہمگرنچ کنگ لوٹیں۔ ما لوٹیں کہ مئے زند ءِ ہر تک ءِ مردم وتی زبان ءِ پاسداری ءَ بکن، وتی زبان ءِ نگہداری ءَ بکن، وتی زبان ءِ دیمروی ءَ پہ جہد بکن۔ نوں اے یک مارشتے ودی کنگ ءَ و یک انچیں ماحول و بومیائی جوڑ کنگ کہ آودا مردماناں اے احساس بہ بیت کہ ما وتی زبان ءِ نیمگ ءَ بیائیں، توجہ بدییں، دلگوش بدییں۔ دومی مسئلہ اش انت کہ مارا وتی مردم گوں کتاباں ہمگرنچ کنگی انت۔ برن آرٹ یا تاب ساچ مانا اش انت کہ دار ءَ سوچ و تصویر جوڑ بکن۔ عام صورت ءَ پینٹر ءِ یا کہ تصویر جوڑ کنوک ءِ، مصور ءِ کار اش انت کلراں گوں، رنگاں گوں تصویر جوڑ کن، پنسل ءَ گوں جوڑ کن، لہتے میڈیم آئی، ما اشانا میڈیم گوشاں، تہراں لہتے ازم ءِ آرٹ ءِ۔ تو اے یک گستائیں میڈیم ءِ کار ایں۔ حسین زیب صاحب ءَ ایشی ءَ را تقریباً مرچی ءَ چہ سالے ءَ گیشتر اے کار شروع کتا۔ تو دار ءَ زورا، یک کاویا ءِ گوما مخصوصیں یک ٹولے کہتے ہیں حسین ءِ۔ آ ایشی سرا یک برے ہلکا پلکا ڈرائنگ بنائینی، ہما تصویر کہ بنائینگی بیتے۔ چرا آئی ءَ بعد بجلی ءَ چہ آئی ءَ آ گرمگی نوں دا ہمے جاگہاں سوچاں کنت و تصویر جوڑ کن۔ پاکستان ءِ تہا اولی رندا اے کار حسین زیب ءَ ابتدا کتگا و آئی ءَ چہ بعد انو لہتے روچ ءَ پیسر مارا حال گتا کہ فیصل آباد ءَ ہوں یک آرٹسٹے اے کار ءَ کنگا انت۔ مستریں فیڈ بیک میں مستریں توشگ ءِ راہ ءِ مہلوکات ءِ دوست دارگ بوتا۔ مہلوکات ءَ سک باز دوست داشتگاں، سک باز اپریشیٹ کتا مارا۔ و چاروک ہمشہ کہ مئے تصویر دیستگاں سوشل میڈیا ءَ ادا اودا، تو اشاں سک باز مارا حوصلہ افزائی داتا۔ کہ ایگزیبیشن ءِ رواج نیست ایں۔ اے عطا شاد لٹریری پروگرام ءِ ما جار دیستگ ءَ، آئی تہا مانا کہ عکسانی دیمدرائی پروگرامز ہم ہستاں۔ گڑا من سنگتانی گوں حال احوال کتا، مارا انوائٹ کتا کہ واقعی بیائے کہ پروگرام بکنے۔ مارا اے موقع رستا، ما اتکیں وتی عکس فریم وغیرہ جتگاں۔ و ماشاءاللہ ما آ حساب ءَ کہ امید کتا، آئی ءَ چہ گیشتر مارا مطلب انٹرسٹ رسگا چہ مردماں، مخلوق ءَ مردم آیگا عکس زورگا ماشاءاللہ۔ اے چیز ظاہر بہ کہ قوم ءَ را مئے عکسانی، مئے بلوچستان ندارگانی دوستی ہستیں۔ مونا عکسکاری تو کوئی 1000 چیز نے کہ مردم بگوشی من عکس کشگاں، ایک کمائینگا آں۔ اے مطلب ہما وتی ارواہ ءِ وشنود کنگ ءِ ہاترا یک منی شوق ءِ، منی یک جہدے کہ من وتی بلوچستان علاقہ ءَ وتی مخلوق ءِ دیما بیاراں۔ او منی مرچیگیں عکسانی تہا درائیں چہ دوستریں منی عکس ہمے بوتا کہ ایشی تہا مردم ہم ایکسپریشن دئیگا ایں۔ او ایشی تہا اشتر ءِ فیس ہم معصومیت شو کنگا ایں۔ او اے اشتر اے چیز ما ایشی تہا اے چیز گندے کہ اشتر چہ بنی آدم ءِ کرنا ایشی ہمراہ ایں، ایشی اولاک ایں، ایشی سواری ایں، ایشی ہمراہ ایں۔ او اے حوالہ ءَ من اے عکس چہ آدگہ درستاں دوستر بوگا ایں۔ اور مرچیگیں ادے آگے مول و مراد ہمیش انت کہ ما اے اسٹال جتا، اسکول فار آل ویلفیئر آرگنائزیشن، اے ہما گونڈوانی واسطہ کار کنت کہ آ نیزگار آں یا کہ آنی پت نشہ ءِ آمنچ آ گونڈو ونت نہ کناں، وانگ لوٹاں بلے آ تنگ دستی ءِ وجہ چی آ ونت نہ کناں، اسکول ءَ چی ڈناں۔ گڑا اے آرگنائزیشن ہمے گونڈوانا بڈا بندی و اے گونڈوانی واسطہ کار کنگا ایں تاکہ ایشانی واہشت پورا بہ بنت، ونت بہ کناں، ایشانی باندات روژنا بہ بیت۔ مردم مارا باز عزت دیگا کاں، ہما مردم کہ وانگ ءِ ارزشت ءَ داں، آ گیشتر کیت مئے کرا سرپدی لوٹی کہ اے آرگنائزیشن چی ءِ بابت ءَ ایں۔ توقع ءَ چہ 10 گنا زیادہ مخلوقات ءِ رسپانس بوتا اور کتابانی گوما اسپیشلی حب و واہگ مردمانی انچو زیادہ ایں۔ کہ اگر تئی شما کیمرہ مین پیش داریتی رندا چاریتی، چوشیں خالی دست نے کہ آ روگائیں بغیر کتابا۔ اور انچو حب و واہگ اگر اے نیمگا مئے دیم پہ دیما اے سیمینارے انو چلگائیں، پروگرامے چلگائیں، آودا ہوں نندگا مردمانی جاگہ نیستے۔ اور رسپانس سک، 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 سک باز شر ہے۔ مئے مردم یک کتابی ماحول یا کتابانی ساہگا باید ایشیں کہ بیاہنت و زندے بگوازیناں۔ نوں یک کتابی ماحولے جوڑ کنگا پہ ضروری ایں کہ چشیں ایونٹ بہ بی، چشیں مزنیں دیوان و مراگہ بہ بنت۔ کیچ بازیں حوالہاں، علم حوالہا، وانگ حوالہا، ایندگہ حوالہا دیمروی کنگا ایں، بلے کیچ ءَ چشیں مزنیں ایونٹ کم بوتا، کم نہ بوتا، بلکہ نہ بوتا، ہچ نہ بوتا۔ پمشکا ما جہد کتگا کہ ما یک انچیں ایونٹے بکناں کہ آ پوریں کیچ ءِ نمائندہ یا جاہگیری ءَ بکن، انچیں ایونٹے بہ بیتیں۔ پمشکا اے ایونٹ نوں مئے ارادہ، مئے واہگ ہمیش انت کہ ما ایونٹ ءَ را ہمک سال، ہر سال بکناں۔